بسم الله الرحمٰن الرحيم تپي ڪندين ڪوهه ڏونگر ڏکوئين کي تپي ڪندين ڪوهه ڏونگر ڏکوئين کي تون جي پهڻ پٻ جا ته لڱ منهنجا لوهه ڪنهن جو ڪونهي ڏوهه امر مون سين ائين ڪيو شاهه عبداللطيف ڀٽائي سر ڪوهياري ڪوهياريء ۾ ڪوهه وارن يا جبل وارن جا ذڪر آهن سسئي جبل کي ميار ٿي ڏي. تپي ڪندين ڪوهه ڏونگر ڏکوئين کي، اي ڏونگر، اي جبل، اي پهاڙ، تون تپي ڪري ڏک جي ماريلن کي آخر ڇا ڪندين؟ اي ڏکوئيلن کي تون آخر تپي ڪري ڪندين ڇا؟ ڪجهه نه ٿو ڪري سگهين. تون ڀلي تپ ته تپ. تون ڏک جي ماريلن کي تپي ڇا ڪندين؟ تون جي پهڻ پٻ جا ته لڱ منهنجا لوهه، جيڪڏهن تون پٻ جو پهاڙ آهين، جي تون نوڪيلن پٿرن وارو پهاڙ آهين ته پوء ٻڌي ڇڏ، لڱ منهنجا لوهه ته پوء اسان جا جذبا به فولادي اٿئي. هي جيڪي لڱ آهن نه اهي لوهه جا ٺهيل آهن. هي خراب موسم، خراب رستا، ناخوشگوار حالات اهي اسان جي جذبن کي ماٺو نه ٿا ڪري سگهن. رستا ڪهڙا به هجن، جذبا اٽل آهن. ڪنهن جو ڪونهي ڏوهه، امر مون سين ائين ڪيو. ان ۾ تنهنجو ڪو به ڏوهه ڪونهي ڪو. ان ۾ ڪنهن جو ڪو به ڏوهه ڪونهي ڪو. بس هي ڪرم جو ڪاڍو آ. مون سان قسمت ائين ڪيو آ. مون سان امر ائين ڪيو آ. ان ۾ تنهنجو ڏوهه ڪونهي ڪو، نه ئي ڪنهن ٻئي ڪنهن جو ڏوهه آ. حالاتن جو ڏوهه به ڪونهي. بس مون سان قسمت جو لکي جو ليک آ، قسمت جو ليک آ. جيئي لطيف.